السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے میں اڄ سوہݨے تے مٹھے بھرا ڈاکٹر امتیاز سولنگی دے فارم تے کھڑاں۔ جیڑھا اتھاں 14.5 ایکڑ رادھی کھڑے تے ہوندے وچ کم از کم 6 توں 7 ایکڑ جیڑھا نا او تیتری لئی کھڑے۔ تے میں اڄ تیتری دی چھڑی ݙیکھ تے خود وی حیران تھی ڳیاں کہ 15 توں 16 فٹ چھڑی ہے۔ اے ݙیکھو میں ہتھ تے پکڑی کھڑاں۔ تے اڄ تہاکوں اساں ساری تفصیلات ݙسیسوں کہ ڈاکٹر صاحب ایکڑ دے اتے کتنا خرچہ کریندے ہن، کتنی کھاد پیندے ہن تے کیویں حساب دا او ایکڑ توں اوسط گھندے پن۔ اے اڄ دی ویڈیو دے سارے دوستیں کوں ݙکھیسوں وی سہی، ݙسیسے وی سہی ڈاکٹر صاحب جو کیویں تساں اے کاشتکاری کرو ایندی تے کتنی بہتر ہے سارے ورائٹیاں توں۔ تاں اڄ تہاݙی او وی خواہش پوری کر ݙتے سے کہ کافی دوستیں دے کمنٹس آندے ہن کہ یار ڈاکٹر امتیاز علی سولنگی نال تاں پتہ کیوں کٹھے کینوے ہوندے۔ تاں اڄ ݙیکھو اساں ولا کٹھے سے، لیکن اساں ہوندے کٹھے سے، لیکن تھوڑی جیہاں مصروفیات دی وجہ توں انج تھی ڳیا سے، لیکن ہݨ ہر ویڈیو دے وچ انشاءاللہ تہاکوں اساں کٹھے نظرسوں۔ تے ݙکھیندے سے ڈاکٹر صاحب نال ڳالھ مہاڑ کریندے سے۔ تے تساں بھرا ہک مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو چا، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ آؤ سر ویڈیو شروع کریندے سے۔ اے ݙیکھو ناظرین، ساݙا سوہݨا تے مٹھا بھرا ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب، بڑے عرصے دے بعد اوندے فارم تے آئے سے۔ اتھاں او 14.5 ایکڑ کاشت کیتی کھڑے تے ہک ورائٹی رادھی کھڑے تیتری۔ ݙیکھ سڳدو کہ اڄ اساں اوندی تہاکوں چھڑی ݙکھاوݨ چاہندے ہاسے۔ تے ڈاکٹر صاحب توں اے وی پچھسوں کہ ڈاکٹر صاحب کتنی اوسط تہاکوں ݙیندا پئے فی الحال۔ تاں اے سارا کجھ اڄ دی ویڈیو تہاکوں ݙکھیندے سے۔ تے ڈاکٹر صاحب دی تہاکوں اے ݙیکھو کہ ڈاکٹر صاحب چھڑی کوں ہتھ وچ پئی کھڑے ہن تے ماشاءاللہ ٻہوں لمبی چھڑی ہے۔ تے اے ݙیکھو سر، کم از کم ہک تاں لڳدے کہ 15 فٹ دی چھڑی ضرور ہوسے، ہیکوں زیادہ ہوسے، گھٹ کائنا ہوسے۔ تاں اے ݙیکھو ناظرین، کیونکہ 7 فٹ دے ساݙے ڈاکٹر صاحب ہن تے 10 فٹ اتوں چھڑی ودھی کھڑی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ ڈاکٹر صاحب سر، کیا حال ہے؟ ٹھیک سئیں، دعا ہے سئیں، اللہ دا احسان ہے، شکر الحمدللہ۔ ہک تاں یار دوست تیرا ناں ٻہوں پچھدے ہن، بڑے کمنٹس آندے ہن کہ یار ڈاکٹر صاحب توں ٻہوں دور تھی ڳئی، کیونکہ پہلے ہر دوستاں کوں سئیں سلام آکھساں، جیڑھے میکوں یاد کریندن، مہربانی انہاں کوں۔ اچھا ڈاکٹر صاحب، اے ورائٹی دا ناں کیا ہے؟ ورائٹی دا ناں ہے سئیں تیتری۔ اچھا۔ ہک تریجھا سال ہے میں کاشت کیتا ہویا ہے۔ ہیں ٹائم 1200 پلس مݨ اوسط آندی پئی ہے فی کلہ۔ اے چھڑی کتنے فٹ ہوسے؟ تقریباً 15 فٹ کنے اتے اتے ہوسے سئیں۔ اچھا، اے 1200 مݨ فی کلہ ݙیندا پئے؟ 1200 مݨ فی کلہ ݙیندا پئے۔ یا ایں توں ودھ وی ہے، کیونکہ کجھ ایکڑ گھٹ ہوندن، کجھ ودھ ہوندن، تساں اوسط مطابق لا ݙیندے ہو یا؟ اساں ایوریج مطابق لا ݙیندے سئیں، 1200 مݨ پلس فی ایکڑ۔ ہݨ فی الحال تساں کتنے ایکڑ ایندے کٹوا چکے ہو؟ اساں فی الحال مکسنگ والے تے ایں والے 3 ایکڑ کٹوا ڳیوں تے چھی ٹرالیاں نکل ڳئین ساݙیاں۔ ٹھیک ہے۔ تیتری دے ایکڑ دے وچوں ساکوں 1200 مݨ وصول تھئے۔ جی ہاں، جیڑھا نہرا کھڑے ساݙا، اے بھراواں کوں میں ݙکھاوݨ چاہنداں۔ اے موٹر سائیکل دے اڳوں، اے تقریباً 1400، 1500 مݨ ایوریج ݙیوݨ والا ہے۔ اچھا، ایوریج ودھ وی ہے ایندی؟ ایندی ودھ وی ہے ایوریج۔ 1600 مݨ تک ویندے ایندی ایوریج۔ ٹھیک ہے، ہݨ دوستیں کوں کیا پیغام ݙیسیں کہ اے ورائٹی رہاون؟ جیڑھے دوست کماند والے کاشتکار ہن، انہاں کوں میں ریکویسٹ کریساں، منت کریساں، او تیتری کنے سوا ٻی کوئی ورائٹی نہ رہاون، تاکہ ایندی ہک تاں قد جیڑھا ہے ٻہوں لمبا تھیندے، تے ݙوجھا جیڑھا ہے ایندی مݨ ایوریج ٻہوں زیادہ ہے، ٻہوں زیادہ، یعنی کہ اے کاشتکار واسطے منافع والا کوالٹی ہے۔ اچھا، جیویں کافی ورائٹی اچی تھیندی ہے تے ڈھہہ ویندی ہے، ایندا کوئی ڈھاہݨ والا سسٹم تاں کوئی کائنی، میکوں تاں نہیں نظردا پیا۔ ڈھہہ ویندی ہے سر، اے ڈھہہ ویندی ہے، لیکن احتیاط کرݨی پوندی ہے۔ جیڑھا خرچہ اگر شروع والا اچ کر ݙیسے تاں اوندے اے ورائٹی ڈھہہ ویسے، اگر خرچہ ستویں مہینے نے شروع کریسے تے نویں مہینے مکیسے تاں اوندا جیڑھا نا اے کائنا ڈھاسے کماند تیتری ورائٹی۔ اچھا ڈاکٹر صاحب، تساں کیونکہ کاشت کیتی کھڑے ہو، تہاکوں ایں چیز دا تجربہ ہے، تاں تساں دوستاں کوں ݙساؤ کہ کتنی کھاد پاوݨی چاہیدی ہے ایکڑ دے وچ؟ اساں فی کلہ پیندے رہندوں چھی ٻوریاں یوریا تے ہک ٻوری ڈی اے پی، نال پوٹاش پیندوں تے سلفر پیندوں تے دریائی پاݨی ہوندے۔ اچھا، آپ سولر لایا ہویا ہے؟ اساں سولر لایا ہویا سی، ݙوجھا سال ہے۔ جݙوں دا سولر لایا ہویا ہے، انہاں جیڑھے دی 400 مݨ ایوریج فی ودھ ڳئی ہے سی۔ ماشاءاللہ۔ تاں اللہ تہاکوں ہیں توں وی زیادہ ترقی ݙیوے ڈاکٹر صاحب۔ تے آمین۔ سارے دوستیں واسطے دعا کریسو تے سارے کوں ٻہوں اچھے مشورے ݙتے وے۔ تے انشاءاللہ اڄ دوست وی ݙیکھ تے خوش تھیسن کہ کافی عرصے بعد ساݙا بھرا ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب ول ساݙے کٹھے ہن۔ شکریہ تے مہربانی سر۔